مقصد میں دا دے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائی چې کم انسان لا اللہ پاک دا استغفار ویلو توفیق ورکی خبر پوئے گئے سور لور کی یو انسان دے زنانه دا یا نارینه دے او دے وی استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفار وی اللہ توفیق ورکڑے دے استغفار وی سمر پیری با استغفار وائے داغی تعداد دا ذکر کوم سنگ چی نوح علیہ السلام خپل قوم تا دا استغفار دا ویلو تعلیم ورکی دقشان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خپل امت و صحابہ کرام تا دا استغفار دا ویلو دیر لوی تعلیم ورکڑے دے عبداللہ ابن مسعود سے فرمائی چالا چی اللہ پاک دا استغفر اللہ دا ویلو توفیق ورکی نو دغ انسان با دا اللہ دا بخننا محروم پاتے نشی سبحان اللہ وائن خام خواب اللہ پاک او بخی زکا چی تے بخنا غواڑی نو اغبا دے او بخی دا سیو ذات تے دا یو روایت شو دویم روایت اغا ذکر کوما پا کم روایت کی چی دا استغفر اللہ دا ویلو تعلیم او تاکید سل کرت راغلے دے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمائی چی کم مؤمن مسلمان پزان لازم کی چی دی دورد سل فیری استغفار وی سو پیری 100 مرتبہ استغفر اللہ دلب اللہ پاک دا داسی زین رزق ون کی چی دا دب پا گمانو پا وهم کمنی پا سوچ کے بدم نی دا داسی زین بدل اللہ رزق در کئی امام یافعی رحمت اللہ علیہ فرمائی چی دے استغفار ویلو سر دا انسان پاکی رازی او چی پاکی دی رالا نو جا چی کم سوال دا اللہ نکینو قبلی بدنو دا یو اہم او بنیادی خبر دویما ضروری خبر اغدا دا چی نوح علیہ السلام چونکہ دا صورت نوح دے صرف خپل علاقی تا اللہ پیغمبر لے گلیو طول روی زمین تا اللہ پیغمبر لے گلیو علیہ السلام دا مسئلہ یاد کئی امام قرطبی رحمہ اللہ پا تفسیر قرطبی کے ذکر کئی دا عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قول نقل کئی چی نوح علیہ السلام اللہ پاک دا طول روی زمین والو دا پارا نبی مبارک لے گلیو دا تفسیر قرطبی لکلی دی دا دی قول دا صریح آیاتن سرا تعارض دے بولے دا آیت بار بار منگ نورو وما ارسلناک الا رحمتا للعالمین ندلے گلے منگ تاسو لرا اے حبیب مبارکا مگر رحمت دا پار دا عالمینو دی آیت مبارک سر تعارض رازی پا منز کے بے تطبیق قو نو مسئلہ بواضح شی او اختلاف بم ختم شی او اشکال بم واضح شی پا صورت سبا کے اللہ پاک فرمائی وما ارسلناک الا کافتا للناس بشیرا و نذیرا اے حبیب مبارکہ ما تاسو نہیں علی گلی مگر کافی دا خلق دا پارا یرون کے او زیر ورکون کے او بصورت الفرقان کے اللہ تعالیٰ فرمائی تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکونا للعالمین نذیرا
د ټول عالمینو د پاره الله تعالی خپل حبیب محمد رسول الله صلی الله علیه وسلم پیغمبر مبارک لګلې دی